مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، ما شری ءَ سرپدیں بلوچستان ءِ سازتگیں پندلاں کجام کجام ملک کمک کنگ ءَ انت۔ سیمسرا آ دیم چندے روچ پیسر پاکستان ءِ سرا ارش کنگ بیتہ۔ پاکستان ءَ ارشانی جوانیں پسہ داتگ۔ پاکستان ءِ ہلاپ پندل سازی بوگ ءَ انت۔ پاکستان ءِ ہلاپ پندل سازوکاں ما شری ءَ زانیں۔ بلوچستان ہائی کورٹ ءُ جھلی آمید گس کیسانی تفصیلات شنگ کنگ بیتگ ءَ۔ بلوچستان ہائی کورٹ ءِ ردا بلوچستان ہائی کورٹ ءَ 2024 ءِ بندات ءَ زیر التوا مقدمہانی کچ 4952 ءَ سر بوتگ۔ گوستگیں سال ءَ 6694 مقدمہ بلوچستان ہائی کورٹ ءَ درج بیتگ ءَ۔ اپوزیشن اتحاد تحریک تحفظ آئین پاکستان ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ کہ حکمراناں پاکستان ءِ جاورحال ءِ اندازہ نیست، دنیا ءِ ملکاں مئے پرامن چارگ لوٹاں۔ ملکی معاملات ءِ سرا افواج ءُ عدلیہ ہوار اے دگہ درائیں ادارہاں گوں گول میز کانفرنس لوٹ کنگ لوٹیت۔ بیگواہیں ابصار اللہ ءِ گوار ءُ آئی ءِ کہول ءِ مردم لسبیلہ پریس کلب حب ءَ سر بیتگاں۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ آہاں گوشتگ کہ 3 ستمبر 2023 ءَ مئے برات ءَ فون اتکگ، آ لوگ ءَ چہ ڈن در اتکگ ءُ واتر نیاتکگ۔ اگاں داں 10 جنوری ءَ مئے برات بازیاب کنگ نہ بوت، گڑا ما کوئٹہ کراچی مزن دگ ءَ بند کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پیسریگیں صوبائی وزیر عبدالخالق ہزارہ ءَ گوں رابطہ کتگ۔ سروزیر بلوچستان ءَ عبدالخالق ہزارہ ءَ چہ مزاج پرسی کتگ۔ سروزیر ءَ پیسریگیں صوبائی وزیر عبدالخالق ہزارہ ءَ گوں پیش بوتگیں ویل ءِ درگت ءَ گپ ہال کتگ۔ کوئٹہ تفتان کوچز ٹرانسپورٹ یونین ءَ وتی لوٹانی حق ءَ پرگ بند ہڑتال گوستگیں روچ ءَ سروزیر بلوچستان ءُ چیف سیکرٹری بلوچستان ءِ ریفرنس ءِ سرا ایڈیشنل چیف سیکرٹری برائے داخلہ ءُ قبائلی امور حکومت بلوچستان ءَ گوں سوبمندیں مذاکرات ءُ ایف سی ساؤتھ ءِ اعلی حکام، کمانڈنٹ تفتان رائفلز، کمانڈنٹ دالبندین رائفلز، کمشنر رخشان، ڈی سی چاگی ءِ نیمگ ءَ چہ ٹرانسپورٹرانی جیڑہ ءِ سرا زوت عمل درآمد ءِ سدکی جوڑ کتگ۔ کراچی ءِ ملیر ءِ دمگ گلشن حدید ءَ دمگ ءِ مہلوک آپ ءِ تنگی ءِ ہلاپ دگانی سرا درتکگ ءُ زہرشانی کنگ ءَ انت۔ دمگ ءِ مردمانی گوشگ ءَ گوستگیں ہشت روچ ءَ چہ دمگ ءَ آپ ءِ سپلائی بند انت، مہلوک سک باز پریشان انت۔ شہداد کوٹ ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا گیشی بوہان انت، مہلوک یکشلا لٹ ءُ پل ءِ آماچ انت۔ مہلوک دزی ءُ ڈنگی ءِ ویلانی ہلاپ ہمک روچ زہرشانی کنت، بلے نوکیں ایس ایس پی ہم دزی ءُ ڈنگی ءِ ویلانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ پاکستان ءَ سال 2024 ءَ 65 ءَ گیش پولیو کیس رپورٹ بیتگ ءُ گوستگیں سال ءَ پاکستان ءَ پولیو ءِ درستاں چہ گیش کیس دیما اتکگ۔ 500 ءَ چہ گیش جاہ ءَ پولیو وائرس ءِ موجودگی انکشاف بوتگ، کساس سئے پولیو ءِ سبب ءَ بیرانی ہم بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ عمل درآمد ءِ واستہ ایپکس کمیٹی ءِ دیوان بندات بیتگ۔ ایپکس کمیٹی ءِ دیوان سول ءُ عسکری حکام ہوار بوتگ ءُ بنشون ءِ ردا دیوان ءَ سیکورٹی ءِ جاورحال ءِ سرا اہمیں فیصلہ کنگ بیتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، پاکستان ءَ 2035 داں 1000 ارب ڈالر معیشت جوڑ کنگی انت۔ ما 2029 داں یک مھکم معیشت ءِ بنیاد ایر کنیں۔ اڑان پاکستان بندات بوتگ، نوں ہوار بئیں ءُ معیشت ءَ دیمروی دئیں۔ صوبہ ءَ دینی مدارس رجسٹریشن ءِ قانون سازی ءِ معاملہ ءِ سرا مزن وزیر ءَ مولانا فضل الرحمان ءِ پلہ مرزی یقین دہانی کنائینتگ۔ بنشون ءِ ردا مولانا فضل الرحمان ءَ مزن وزیر شہباز شریف ءَ ٹیلی فون کتگ۔ بنشون ءِ ردا مولانا فضل الرحمان ءَ مزن وزیر ءَ صوبہ ءَ قانون سازی ءِ واستہ کردار ادا کنگ ءِ درخواست کتگ۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ گوشتگ، پاکستان ءِ امن ءُ ایمنی ءِ واستہ درستاں ہور کار کنگی ءُ ناشرکاری ءِ مقابلہ کنگی۔ ما یک سیاسی پارٹی ایں، ما ہم ملک ءِ مہلوک ءَ مئے گوما ہما رویہ اختیار کنگ بوتا، آئی ءَ چہ مارا تحفظات ہستا۔ پاکستان مئے ترجیح ایں۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ، دعا ایں سرکار ءُ پی ٹی I ءِ نیام مذاکرات سوبمند بہ باں۔ سرکار ءَ مزن دلی پیش داشتگ ءُ وتی کرا توار جتگ۔ سیاسی گلانی نیام ءَ ڈائیلاگ بوگ لوٹی۔ پی ٹی I ءِ مردم یوٹرن ءِ عادی آں، من ترسے، بلے چوشیں گپ کنگ نہ لوٹاں۔ تحریک انصاف ءِ رہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ، مذاکرات سرجم بہ بیاں، اے رندے گپے، حکومت وتی وہد ءَ سرجم کاں یا ناں؟ من سرپد بئے کہ پاکستان اے وہد ءَ نازک جاور حال ایں۔ منی دعا ایں مذاکرات شریں آسر داں سر بہ بنت۔ پنجاب ءِ سروزیر مریم نواز شریف ءَ چہ چین ءِ اعلی سطح ءِ ڈل پنجاب ہاؤس اسلام آباد ءَ گند ءُ نند کتا۔ اے نیام ءَ چین ءِ جنرل کوآرڈینیٹر برائے آئی سی ٹی ہب مس سکالٹ ءُ ڈپٹی سی ای او ہواوے مسٹر you رے ہوار بوتگاں۔ چین ءَ 700 ملین ڈالر ءِ سرمایہ کاری ءِ سرا رضامندی درشان کتا۔ کوئٹہ ءِ دمگ نیو سریاب ءَ 13 سالی بچک ءَ وتی گٹ ءَ باہو داتگ ءُ وتکشی کتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کتگ ءُ گیشیں پٹ ءُ پول بنا کتا۔ ہزارہ ڈیموکریٹک پارٹی ءِ چیئرمین ءُ پیسریگیں صوبائی وزیر عبدالخالق ہزارہ ءِ سرا کوشی ارش کنگ بیتگ، چرشی ءِ سبب ءَ آ ٹپی بیتگ۔ عبدالخالق ہزارہ ءِ لوگ ءَ ملزم ڈنگی ءِ نیت ءَ پترتگ۔ عبدالخالق ہزارہ ءِ مذمت کنگ ءِ نیام ءَ سرا ٹپ لگتگ ءُ دست فریکچر بیتگ۔ پولیس ءَ ارش کنوک دزگیر کتا ءُ گیشیں پٹ ءُ پول بنا کتا۔ براہ حسنا ہزارہ ڈیموکریٹک پارٹی ءَ اے ارش یک پندلے قرار داتگ ءُ گوشتگ، ڈنگی ءِ پشتا پارٹی قیادت ءُ آہانی کہول ءَ تاوان بار کنگ ایں، ہما کہ بے سوب جوڑ کنگ بوتا۔ رہشون تحریک انصاف اپوزیشن لیڈر عمر ایوب ءِ گوشگ ایں، مذاکرات ءِ حوالہ ءَ چہ مئے واضح بیانیہ اتکگ۔ بانی پی ٹی I Shah محمود قریشی ءُ درائیں بندیگاں زوت یلہ دیگ بہ باں۔ میڈیا ءَ چہ تران کنان ءَ عمر ایوب ءَ گوشتگ، 9 مئی ءُ 26 نومبر کمیشن ءِ درگت ءَ حکومت ءَ گوشتگ، ما اے ہم گوشتگ کہ بانی پی ٹی I داں مئے رسائی بوگ لوٹی۔ بانی پی ٹی I ءِ سرا ہچ کیس جوڑ نہ بیت، آ کہ درقانونی وڑا جیل ءَ بندیگے۔ نیشنل چائلڈ رائٹس کمیشن ءِ ردا پاکستان ءَ 2 کروڑ 60 لکھ ءَ چہ گیش چک اے وہد ءَ اسکول ءَ چہ ڈن ءَ۔ نیشنل چائلڈ رائٹس کمیشن ءَ قومی اسمبلی قائمہ کمیٹی ءَ حساب ءُ داد پیش کتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ، چکاں گوں زیادتی، لٹ ءُ کٹ ءُ سرکاری ادارہاں چہ ڈیٹا نہ رسی، جبکہ سوشل میڈیا پلیٹ فارم ءَ چکانی عکساں رکھگ ءِ واستہ قومی کمیشن برائے حقوق اطفال نیٹہ ءَ گوں کار کنگ ءَ ایں۔ اے نیام ءَ علی محمد خان ءَ انسانی حقانی درگت ءَ حکومت ءَ غیر سنجیدہ قرار داتگ، گڑا کمیٹی چیئرمین حامد رضا ءَ بندیگانی جاور زانگ ءِ واستہ 8 جنوری ءَ اڈیالہ جیل ءَ روگ ءِ جار جتگ۔